ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراقتىن، ئىستانبۇلدىكى فاتىھتىكى ئىشخانامدىن سىلەرگە ئاللاھنىڭكى گۈزەل سالامىنى يوللايمەن. ھەممىڭلارنىڭ رامىزان ئېيىغا مۇبارەك بولسۇن، قەدىرلىك قېرىنداشلار. بىز بۇرۇندىن تارتىپ بىرلىكتە ئۆگىنىپ، داۋاملاشتۇرۇپ كېلىۋاتقان ھەر شەنبە كۈنلۈكتىكى تەدبىر يا يېسىن دەرسلىرى شەنبە كۈنلۈك بولۇپ ئوقۇمىشىدى مۇشۇ سائەتلەردە. 45-سىدە ئاياللار بىلىشكە تېگىشلىك ئەرلەرگە ئائىت مۇھىم ئىشلار دېگەن مەزمۇننى سۆزلەيمىز بۈگۈن. ئالدىنقى سائەت ئەرلەر بىلىشكە تېگىشلىك ئاياللارغا ئائىت مۇھىم ئىشلارنى بىرلىكتە ئۆگەنگەن. بۇ ئۆگىنىۋاتقىنىمىز ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى بەشىنچى قىسىم كىتابى. كىتاب مۇ يەردە ئوڭ چىقمايۋاتىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، بىر قاراپ باقاي. يەنى كىتاب، بۇ قولۇمدىكى كىتاب شۇ. تۇرمۇشنىڭ مۇھىم ساۋاتلىرى ۋە ساۋاقلىرى دېگەن كىتاب، قەدىرلىك قېرىنداشلار. مۇشۇ كىتابتىن بىرلىكتە ئۆگىنىش قىلىپ ماڭىمىز، جېنىم دوستلىرىم. ئۇنداق بولسا، دەرسىمىزنى باشلىۋالايلى. ئاياللار بىلىشكە تېگىشلىك ئەرلەرگە ئائىت مۇھىم ئىشلار. 2016-يىلى 12-ئاينىڭ 5-كۈنى ۋەتىنىمىزدىكى تور بەتلەردە ئېلان قىلىنغان ماقالىكەن. مەن ئالدىنقى ماقالىدە ئەرلەر بىلىشكە تېگىشلىك ئاياللارغا ئائىت مۇھىم ئىشلارنى بايان قىلىپ ئۆتتۈم. مەزكۇر ماقالىدە ئاياللار بىلىشكە تېگىشلىك ئەرلەرگە ئائىت مۇھىم ئىشلارنى تەسۋىرلەپ ئۆتىمەن. مەن 2016-يىلى 3-ئايدىن بۇرۇن تورلاردا ئېلان قىلغان باشقا بىر مەنبەدىكى، مەسىلەن، دوكتور ياسىر قازىنىڭ لېكسىيىسىدىكى مەزمۇنلارنى ئاساس قىلغان ماقالىلەردە مەنبە ھەققىدە مەخسۇس ئايرىم چۈشەنچە بەردىم ھەمدە ئۆزۈمنىڭ ئويلىغانلىرىنى بىر ئىلاۋە ئىبارىسى بىلەن باشلانغان ئايرىم ئابزاستا بايان قىلىپ، باشقىلارغا تەۋە مەزمۇن بىلەن ئۆزۈمگە تەۋە مەزمۇننى ناھايىتى ئېنىق ئايرىپ ماڭدىم. ئەمما ۋەتەندىكى تورلارنىڭ ئېھتىياجى تۈپەيلىدىن 2016-يىل 3-ئايدىن كېيىن ئۇنداق قىلماسلىققا مەجبۇر بولدۇم. مەزكۇر ماقالىمۇ كېيىنكى خىلدىكى ماقالىغا كىرىدىغان بولۇپ، ئۇنى ئۆز ۋاقتىدا تورلارغا چىقارغاندا مەنبە ھەققىدە ھېچقانداق چۈشەنچە بېرەلمەي قالدىم. مەن ئوقۇرمەنلەردىن بۇ ئىشنى توغرا چۈشىنىشنى سورايمەن. مەن تۆۋەندىكى مەزمۇنلارنى ماقالىنىڭ ئاستىدىكى ئىككى مەنبەدىن ئالدىم. ئۇنىڭ بىرىنچىسى دوكتور ياسىر قازى 2013-يىلى 25-مايدا ئامېرىكىدا ئۆتكۈزۈلگەن شىمالىي ئامېرىكا مۇسۇلمانلار قۇرۇلتىيىدا بەرگەن بىر مەيدان ئىلمىي دوكلاتىنىڭ ۋىدېئو فىلىمى. ئۇنىڭ ئىككىنچىسى بولسا دوكتور ياسىر قازى ئۆزى ئىشلەيدىغان ئالىي مەكتەپتە كۆپ يىللاردىن بۇيان دەرس قىلىپ سۆزلەپ كېلىۋاتقان مەزمۇن بولۇپ، بۇ ۋىدېئو فىلىمى 2013-يىلى 27-مارتتا تارقىتىلغان. تۆۋەندىكىسى ماقالىنىڭ رەسمىي مەزمۇنلىرى. ھازىرقى زامان پسىخولوگىيە ئىلمىدە بايقىلىشىچە، ئاياللار بىلىشكە تېگىشلىك ئەرلەرگە ئائىت مۇنداق مۇھىم ئىشلار بار. بىرىنچى، ئەرلەر ئايالىدىن ئىستەيدىغان بىرىنچى ئورۇندىكى نەرسە ھۆرمەتلىنىشتىن ئىبارەت. ئەگەر بىر ئايال ئېرىنى قاتتىق ھۆرمەتلىسە، ئېرىگە چوڭقۇر ھۆرمەت بىلدۈرسە، ئېرى ئۇنىڭغا ئاياللار ئىستەيدىغان بىرىنچى ئورۇندىكى نەرسىنى، يەنى مەڭگۈ ئۈزۈلمەس سۆيگۈ ۋە مەڭگۈ توختاپ قالمايدىغان كۆيۈنۈش كۆڭلىنى بېرىدۇ. بۇنداق ئەھۋالدا ئەر ئايالىنى ھەر دائىم بىرىنچى دەرىجىلىك مۇھىم ئورۇنغا قويىدۇ. ئەر ئايالىغا ھەر ۋاقىت «سىزنى ئويلاپ تۇرۇۋاتىمەن، سىزگە كۆڭۈل بۆلۈپ تۇرۇۋاتىمەن، ئىزچىل تۈردە سىزنىڭ ئوتىڭىزدا كۆيۈۋاتىمەن» دېگەن ھېسسىياتنى نامايان قىلىدۇ. دېمەك، ئەرلەرنىڭ ئىستەيدىغىنى ھۆرمەت. ئەرلەر ھۆرمەتكە ئېرىشەلىسە، ئاندىن ئايالىغا سۆيگۈ بېرىدۇ. ئايالىنى ھەر ۋاقىت قەدىرلەيدۇ. ئايالىغا ھەر ۋاقىت ئەھمىيەت بېرىپ، ئۇنىڭغا داۋاملىق كۆيۈنىدۇ. ئەر ئايالىنى قاتتىق سۆيسە، ئايالىغا قاتتىق كۆيسە، شۇنىڭغا جاۋابەن ئايال ئېرىنى چوڭقۇر ھۆرمەتلەيدۇ. قۇرئاندا مۇنداق دېيىلگەن: ئەرلەر ئاياللارنىڭ ھامىيلىرىدۇر. بۇ ئاللاھنىڭ ئۇلارنىڭ بەزىسىنى بەزىسىدىن، يەنى ئەرلەرنى كۈچ-قۇۋۋەت، غازاتقا چىقىش قاتارلىق جەھەتلەردە، تىرناق ئىچىدە، ئاياللاردىن ئارتۇق قىلغانلىقىدۇر ۋە ئەرلەرنىڭ ئۆز پۇل-ماللىرىنى سەرپ قىلغانلىقىدىندۇر. يەنى ئاياللارنىڭ نەپىقىسى ئەرلەرنىڭ زىممىسىگە يۈكلەنگەندۇر. يۈكلەنگەنلىكتىندۇر. سۈرە نىسا، 34-ئايەت. بۇ سۈرىنىڭ مەنىسى ئەر-ئايال مۇناسىۋىتىدە ئەرلەر باشقۇرغۇچى ئورنىدا تۇرىدۇ دېگەندىن ئىبارەت. ئەرلەرگە ئاشۇنداق ئورۇن بېرىلگەندە ئۇلارمۇ ئايالىغا كۆيىدۇ. بۇ ھەقتە بۇخارىي بىلەن مۇسلىمدا بىر كۈچلۈك ۋە داڭلىق ھەدىسمۇ بار. ئۇنىڭدا مۇنداق دېيىلگەن: مۇئەد ئىسىملىك بىرەيلەن سۈرىيەگە بېرىپ كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەسچىتىگە كىرگەن ھامان ئۇ يەردە يۈكۈنۈپ ئولتۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا باش ئۇرۇپ تەزىم قىلىدۇ. بۇنى كۆرگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىن: ئەي مۇئەد، نېمە ئىش قىلىۋاتىسەن؟ كىم سېنى ماڭا تازىم قىلىشقا بۇيرۇدى؟ دەپ سورايدۇ. مەئۇد پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇنداق دەپ جاۋاب بېرىدۇ: مەن ھازىرلا سۈرىيەدىن قايتىپ كەلدىم. ئۇ يەرگە بارغاندا ئۇ يەردىكى كىشىلەرنىڭ ھۆرمەت نۇقتىسىدىن رەببايغا تەزىم قىلىدىغانلىقىنى كۆردۈم. شۇنىڭ بىلەن ئۇ رەببايلارغا قارىغاندا سىز تېخىمۇ كۈچلۈك ھۆرمەتكە لايىق دەپ ئويلاپ، ھازىر سىزگە تەزىم قىلدىم. شۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەيدۇ: ئاللا بىر ئىنساننىڭ يەنە بىر ئىنسانغا تەزىم قىلىشىنى چەكلىگەن. ئەگەر ئاللا مۇشۇنداق ئىشقا يول قويغان بولسا، مەن ئەرلەرگە بولغان ھۆرمىتى ۋە مەسئۇلىيىتى نۇقتىسىدىن ئاياللارنى ئەرلەرگە تەزىم قىلىشقا بۇيرۇغان بولاتتىم. بۇ يەردىكى تەزىم ھۆرمەتنى بىلدۈرىدىغان تەزىم بولۇپ، بۇ ۋەقەدىن بىز مۇنداق بىر ئىشنى بىلىۋالالايمىز. ئاياللار ئەرلىرىنى ھۆرمەتلىشى كېرەك، شۇ چاغدىلا ئۇلار ئېرىنىڭ سۆيگۈسىگە، قەدىرلىشىگە ۋە كۆيۈنۈشىگە ئېرىشەلەيدۇ. ئاياللار ئېرىنى ھۆرمەتلىگەن ۋە ئېرىگە مەندىن ۋە ئائىلىدىن خەۋەر ئالىدۇ دەپ ئىشەنگەن ۋاقىتتا، ئەرلەر ھەقىقەتەنمۇ شۇنداق قىلىدۇ. ھەقىقەتەنمۇ ئايالىدىن ۋە ئائىلىسىدىن ياخشى خەۋەر ئالىدۇ. ئاياللار ئائىلىدىكى باشلىق بولۇشقا ئۇرۇنماي، ئېرى بىلەن ھۆكۈمرانلىق ئورنىنى تالاشماي، ئېرىگە ئىشەنمەي ۋە ئېرى قىلغان ھەر بىر ئىشتىن گۇمانلىنىپ يۈرمەي ۋە داۋاملىق تۈردە ئېرىنى باشقۇرۇپلا تۇرمىغاندا، ئۇنىڭ ئەكسىچە، ھەر ۋاقىت ئېرىگە ئىشەنگەندە، ئەرلەر ئايالىغا كۆيۈنىدۇ. ئايالىغا نىسبەتەن رومانتىك ھېسسىيات نامايان قىلىدۇ ۋە ئايالىنى قەدىرلەيدۇ. بىر ئايالنىڭ ئېرى بىر ھەقىقىي ئەر بولالىغاندىلا، ئاندىن خوتۇنىغا بىر ئايال كىشىگە مۇئامىلە قىلغاندەك مۇئامىلە قىلىدۇ. بىر ئايال ئېرىگە نىسبەتەن بىر ئەرگە مۇئامىلە قىلغاندەك مۇئامىلە قىلغاندىلا، ئاندىن ئۇ ئەر ئۆزىنى بىر ئەردەك ھېسابلايدىغان بولىدۇ. ئەرنى ھۆرمەتلەش تۆۋەندىكى بىر قانچە جەھەتلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بىرىنچى، ئېرىنىڭ بىلىمىگە ۋە ھۆكۈمىگە ھۆرمەت قىلىش. ئەگەر ئېرىڭىز بىر ئىش ئۈستىدە قارار ئالغان بولسا، ئۇنىڭدىن گۇمانلىنىپ يۈرمەڭ. ئېرىڭىزگە «سەن ئۇنچىۋالا ئەقىللىق ئەمەس، قولۇڭدىن ئۇنداق ئىش كەلمەيدۇ» دېگەنگە ئوخشاش كۆز قاراشتا بولماڭ. ئېرىڭىزگە بىر كىچىك بالىغا مۇئامىلە قىلغاندەك مۇئامىلە قىلماڭ. مەسىلەن، ئېرىڭىز ماشىنا ھەيدەۋېتىپ بىر يولغا كىرىدۇ. سىز كۆڭلىڭىزدە «ئېرىم خاتا يولغا ماڭدى» دەپ ھۆكۈم چىقىرىپ، ئېرىڭىزگە «سىز خاتا يولغا ماڭدىڭىز، بۇ يول بىزنى بارىدىغان يېرىمىزگە ئاپارمايدۇ» دەيسىز. ئۇ چاغدا ئېرىڭىز «مۇشۇ توغرا يول، مەن نەگە كېتىۋاتقانلىقىمنى بىلىپ تۇرۇۋاتىمەن» دەيدۇ. بۇ يەردە يۈز بەرگىنى قانداق ئىش؟ بۇ يەردە ئايالى ئېرىنىڭ باشلىقلىق ئورنىغا جەڭ ئېلان قىلدى. ئېرىنىڭ ھۆكمىدىن گۇمانلاندى، ئېرىگە ئىشەنمىدى. بۇنداق ئەھۋالدا ئەر بىر بەس مۇنازىرە قىلىنغۇچىغا ئايلىنىدۇ ھەمدە ئايالىغا «سەن ئۇنى قىلغان، سەن بۇنى قىلغان» دەپ ئايالىدىن قۇسۇر تېپىشقا تىرىشىدۇ. شۇڭلاشقا ئەگەر ئېرىڭىز سىزدىن مەسلىھەت سورىمايدىكەن، بۇنداق ۋاقىتلاردا سىز ھەرگىز ئۇنىڭغا يول كۆرسەتمەڭ. ئەگەر ئايالنىڭ گېپى راست بولۇپ، ئەر خاتالاشقان بولسىچۇ؟ بۇنىڭ جاۋابى ئەمدى چىقىدۇ. ئىككىنچى، ئېرىڭىزنىڭ خاتالىشىشىغا ۋە ئۆز خاتالىقىدىن تەجرىبە-ساۋاق يەكۈنلىشىگە يول قويۇڭ. ئەگەر ئېرىڭىز قارارنى ئۆزى ئېلىپ خاتالىشىدىكەن، ئۇ ھېچكىمدىن ئاغرىنمايدۇ. ئەگەر سىز ئالغان قارار خاتا بولۇپ چىقىدىكەن، ئېرىڭىزنىڭ سىز بىلەن بولغان جېدىلىنىڭ ئاخىرى ئۈزۈلمەيدۇ. شۇڭلاشقا ئېرىڭىزنى خاتالىشىشقا ۋە ئۆز خاتالىقلىرىدىن تەجرىبە-ساۋاق يەكۈنلىشىگە يول قويۇڭ. ھەرگىز ئېرىڭىزنىڭ ئاپىسىنىڭ رولىنى ئېلىۋالماڭ. ھېچقانداق ئەر ئۆزىگە بىر ئاپىلىق سالاھىيىتىدە تۇرۇپ مۇئامىلە قىلىدىغان ئايال بىلەن توي قىلىشنى ياكى ئۆي تۇتۇشنى خالىمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۆزىنىڭ ئاپىسى يېتىپ ئاشىدۇ. ھېچقانداق ئەر ئايالىنىڭ ئۆزىگە لېكسىيە سۆزلىشىنى، ئۆزىگە تەربىيە قىلىشىنى ۋە ئۆزىنى قورقۇتۇشىنى ياقتۇرمايدۇ. ئەرنى پەقەت ئۇنىڭ ئاپىسىلا قورقۇتسا بولىدۇ. ئانىلارنىڭ بىر قىسىم ئالاھىدە ھوقۇقلىرى بار بولۇپ، ئۇ ھوقۇقلار كېلىنگىمۇ بېرىلگەن ئەمەس. ئەگەر ئېرىڭىز يولنى خاتا تاللاپ، بىر قېتىم ئېزىپ قالغان بولسا، ئۇ ئوخشاش خاتالىقنى ئىككىنچى تەكرارلىمايدۇ. ئۇ ئۆز خاتالىقىدىن ئۆگىنىدۇ. بۇنداق ئەھۋالدا سىز ھېچقانداق گەپ قىلماي جىم تۇرۇڭ. ئەگەر جىم تۇرۇڭ، كېلەر قېتىم ئىشنى ئېرىڭىز ئۆزى ئوڭلاپ كېتىدۇ. ئۈچىنچى، ئېرىڭىز ئۆي ئىچىدە بىرەر پروجېكتنى ئىش تۈرى قىلىپ ئېلىپ بارماقچى بولغاندا، ئۇنىڭ قابىلىيىتىگە ئىشىنىڭ. بۇنداق ۋاقىتلاردا ھەرگىزمۇ ئېرىڭىزگە كىنايە قىلماڭ، ھەرگىزمۇ ئۇنىڭ ئىرادىسىگە سوغۇق سۇ سەپمەڭ. مەسىلەن، ئۆيىڭىزدىكى سۇ تۇرۇبىسى بۇزۇلۇپ قېلىپ، ئېرىڭىز ئۇنى رېمونت قىلىش ئۈچۈن قوراللىرىنى ئېلىپ كەلدى دەيلى. ئەگەر بۇ چاغدا سىز، «سىز ئۆزىڭىزچە تۇرۇبىنى رېمونت قىلماقچىما؟ بولدى قىلىڭە، سىز ئۇنى قىلالمايسىز. بېرىپ بىر رېمونتچى چاقىرىپ كېلىڭ» دەيدىكەنسىز، سىز ئۇنىڭ غۇرۇرىنى سۇندۇرىسىز، يالغۇز ئۇلا ئەمەس، سىز ئۇنىڭ يۈرىكىگە بىر پىچاق سانجىيسىز. بۇنداق ئەھۋالدا ئېرىڭىز، «ئەگەر سېنىڭ نەزىرىڭدە مەن بىر بۇزۇلۇپ قالغان تۇرۇبىنىڭ ھۆددىسىدىن چىقالمىسام، باشقا يەنە قانداق ئىشلارنىڭ ھۆددىسىدىن چىقالايمەن؟» دەپ ئويلاپ قالىدۇ. ئەرلەرنىڭ ئىنتايىن چوڭ غۇرۇرى بار بولىدۇ. ئەگەر سىز ئاشۇ غۇرۇرنى كىچىكلىتىدىغان ياكى ئاجىزلىتىدىغان ھەر قانداق بىر ئىشنى قىلىدىكەنسىز، سىز ئېرىڭىزنىڭ ئەرلىك غۇرۇرىغا زەخمەت يەتكۈزىسىز. شۇڭلاشقا ئېرىڭىز بىرەر ئىشنى ئۆزىنى توغرا مۆلچەرلىيەلمەي قىلىپ سالغان ۋاقىتلاردىمۇ ئۇنىڭغا ئارىلىشىۋالماي، ئېرىڭىزگە يول قويۇڭ. ئۇ ئۆزىنىڭ خاتالاشقانلىقىنى كېيىن بايقىۋالىدۇ ھەمدە سىزنىڭ ئۇنى قوللاپ بەرگىنىڭىز بەدىلىگە ئۇ سىزنى بۇرۇنقىدىنمۇ بەكرەك سۆيىدۇ. ئەمەلىيەتتە 90% ۋاقىتلاردا ئېرىڭىز باشلىغان ئىشلىرىنى مۇۋەپپەقىيەتلىك ھالدا پۈتتۈرەلەيدۇ. ئەرلەر ئەنە شۇنداق يارىتىلغان. ئەگەر ئۇلار بىر ئىشنى باشلاپ، يېرىم يولدا مەغلۇپ بولىدىكەن، كۆپىنچە ۋاقىتلاردا ئۇلار ھېلىقى ئىشنى قايتا-قايتا قىلىپ، ئۇنى ۋۇجۇدقا چىقارماي تۇرۇپ، ئۇ ئىشتىن قول ئۈزمەيدۇ. ئەڭ ئاخىرىدا ئەگەر ئۇلار بىر ئىشنى باشلاپ، يېرىم يولدا مەغلۇپ بولىدىكەن، كۆپىنچە ۋاقىتلاردا ئۇلار ھېلىقى ئىشنى قايتا-قايتا قىلىپ، ئۇنى ۋۇجۇدقا چىقارماي تۇرۇپ، ئۇ ئىشتىن قول ئۈزمەيدۇ. ئەڭ ئاخىرىدا ئۇ ئىشنى غەلىبىلىك تاماملايدۇ. سىز ئېرىڭىزنىڭ ئىشىغا ئارىلىشىۋېلىپ، توختىماي ئۇنىڭ خاتالىقلىرىنى كۆرسىتىپ بېرىپ تۇرسىڭىز، سىز ئۇنىڭ چىشىغا تېگىسىز، ئۇنى زېرىكتۈرۈۋېتىسىز. ئېرىڭىز ھەرگىزمۇ سىزنىڭ بۇنداق قىلغىنىڭىزدىن مىننەتدار بولمايدۇ. ئەكسىچە، ئۇ سىزنىڭ بۇنداق قىلىقىڭىزنى ئۆچ كۆرىدۇ. سىز بۇنداق قىلىقلىرىڭىز بەزىدە، سىزنىڭ بۇنداق قىلىقلىرىڭىز بەزىدە ئېرىڭىزنىڭ يۈزىنى تۆكۈپ، ئۇنى رەنجىتىپ، نەتىجىدە تېخىمۇ يامان ئاقىۋەتلەرنىمۇ كەلتۈرۈپ چىقىرىدۇ. شۇڭلاشقا ھەرگىزمۇ ئېرىڭىزنىڭ ئەرلىك غۇرۇرىغا زەخىم يەتكۈزىدىغان ئىشلارنى قىلماڭ. ئەرلەر ئۆزلىرىنى ئائىلىنىڭ قوغدىغۇچىسى دەپ ھېسابلايدۇ. ئەگەر سىز ئۇنىڭغا بۇزۇلۇپ كەتكەن تۇرۇبىنى سىز ياسىيالمايسىز دېسىڭىز، ئۇ سۆز ئېرىڭىزگە «مەن سىزنىڭ ھۆكۈمىڭىزگە ئىشىنەلمەيمەن» دېگەن ئۇقۇمنى بىلدۈرىدۇ. بۇ سۆز ئېرىڭىزگە «مەن سىزنىڭ مېنى قوغدىيالايدىغانلىقىڭىزغا، مەندىن خەۋەر ئالالايدىغانلىقىڭىزغا ئىشەنمەيمەن» دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. شۇڭلاشقا ئېرىڭىزنى ئۆزى قىلماقچى بولغان ئىشلارنى قىلىشقا يول قويۇڭ. ئۇ ئۇ ئىشنى ئۆزى قىلىپ مەغلۇپ بولسا، ئۆز خاتالىقلىرىدىن ئۆزى ئۆگەنسۇن. ئەگەر سىز ئۇنىڭ ئەرلىك غۇرۇرىنى سۇندۇرىدىكەنسىز، ئۇ سىزنى ئۆزىڭىز ئارزۇ قىلغاندەك سۆيمەيدىغان بولۇپ قالىدۇ. ئەگەر بىرەر ئىش، تۆتىنچى، ئەگەر بىرەر ئىش ھەققىدە سىز ئېرىڭىز بىلەن سەلبىي يوسۇندا سۆزلىشىشكە توغرا كېلىدىكەن، سىز ئىشلىتىدىغان سۆزلەرنى ناھايىتى ئېھتىياتچانلىق بىلەن تاللاڭ. ئايالى داۋاملىق بېشىنى ئاغرىتىپ تۇرىدىغانلىقتىن قاقشايدىغان ئەرلەر ناھايىتىمۇ كۆپ. ئۇنداق بولۇشتىكى سەۋەب، ئەرلەر ئايالىنىڭ تولا قاقشىشىنى ئۆزلىرى قىلغان ھۆرمەتسىزلىك دەپ چۈشىنىدۇ. ئېرىم بۇزۇلغان تۇرۇبىنى ئوڭشىدىڭىزمۇ؟ ئۇنى نېمىشقا تېخىچە ئوڭشاپ بولالمايسىز؟ مەن ئۇ ئىشنى سىزگە دېگىلى بىر-ئىككى ھەپتە بولۇپ كەتتىغۇ. بۇ ئىشنى قىلىش سىز ئۈچۈن شۇنچىۋالا تەسمۇ؟ نېمىشقا مېنىڭ گېپىمنى بىرەر قېتىم بولسىمۇ ئاڭلاپ قويمايسىز؟ سىز مۇشۇنداق گەپلەرنى قىلىپ، ئېرىڭىزنىڭ بېشىنى ئاغرىتىۋەرسىڭىز، ئۇ تەدرىجىي ھالدا سۇ تۇرۇبىسى ئوڭشاش ئىشىغا بىر خىل ئۆچمەنلىك كۆزى بىلەن قارايدىغان بولۇپ قالىدۇ. ئېرىڭىزنىڭ ئۇ ئىشنى بۇرۇنقىدىنمۇ بەكرەك قىلغۇسى كەلمەيدىغان بولۇپ قالىدۇ. ئېرىڭىز، «خوتۇنۇم ھەجەپمۇ بېشىمنى ئاغرىتتى» دەپ، سىزنىڭ دېگەنلىرىڭىز ھەرگىزمۇ ئىجابىي نەتىجە ئېلىپ كەلمەيدۇ. ئېرىڭىزنىڭ سۇ تۇرۇبىسىنى ۋاقتىدا ئوڭشىماسلىقىنىڭ سەۋەبى، بىرىنچىدىن، ئۇ قىلىدىغان باشقا ئۇنىڭدىن مۇھىم ئىشلار بار. ئىككىنچىدىن، ئەر كىشىنىڭ بەزى ئىشلارنى قىلىشقا مەلۇم بىر ۋاقىتتا كۆڭلى تارتماي، ئۇنى قىلىشقا باشقا بىر ۋاقىتتا كۆڭلى تارتىدۇ. شۇڭلاشقا ئەرلەر بەزى ئىشلارنى قىلىشتا ئۇنىڭ ئۆز كۆڭلى تارتىدىغان پەيتنى ساقلايدۇ. ئەگەر سىز ئېرىڭىزنىڭ كۆڭلى تارتمىغان بىر ئىشنى ئۇنىڭغا شۇ پەيتنىڭ ئۆزىدىلا قىلدۇرماقچى بولىدىكەنسىز، ئېرىڭىزنى ئۇ ئىشنى شۇ پەيتلا قىلىشقا مەجبۇرلايدىكەنسىز، ئېرىڭىزنىڭ كۆڭلىنى رەنجىتىپ، قاتتىق رەنجىتىپ ياكى ئازابلاپ قويىسىز. شۇڭلاشقا سىز يۇقىرىقىدەك ئىشنى قىلىشنىڭ ئورنىغا ئېرىڭىزگە ئىجابىي جەھەتتىن ئىلھام بېرىڭ. مەسىلەن، سىز ئېرىڭىزگە، «مەن سىز ئۈلۈشكۈن سۇ تۇرۇبىسىنى بۇزۇلۇپ قالغانلىقىنى ئېيتقان ئىدىم. ئۇنى ھازىر ئوڭشاپ بېرىشكە ۋاقتىڭىز يېتەرمىدىڭ؟» يەنى سەلبىي پوزىتسىيەدە تۇرۇپ گەپ قىلماي، ئىجابىي پوزىتسىيەدە تۇرۇپ، ئىجابىي ئاھاڭدا سۆز قىلىڭ. ئەگەر چوقۇم نارازىلىق بىلدۈرۈشكە توغرا كېلىدىكەن، ھەرگىزمۇ گەپنى سەن ياكى سىز دېگەن سۆزنى ئىشلىتىپ باشلىماي، ئۇنىڭ ئورنىغا مەن دېگەن سۆزنى ئىشلىتىپ باشلاڭ. مەسىلەن، ئۇنىڭ ئورنىغا، مەسىلەن، ئېرىڭىز ئىشتىن كېچىكىپ چۈشۈپ، سىزگە تېلېفون قىلىپ قويمىغان بولسۇن. ئۇ ئۆيگە كەچرەك قايتىپ كەلگەندە، سىز ئۇنىڭغا ئاچچىقلاپ، «مۇشۇنداق چاغلاردا ماڭا ئىشتىن سەل كەچرەك كېلىمەن دەپ تېلېفونمۇ قىلىپ قويمايسىز. نېمىشقا داۋاملىق مۇشۇنداق قىلىسىز؟» دېگەن بولۇڭ. بۇ يەردە سىز ئېرىڭىزنى ئەيىبلەيسىز. ئەگەر ئېرىڭىزنى ئۇنىڭ ئاپىسى ياكى دادىسى ئەيىبلىسە بولىدۇ. ئەمما سىز ئەيىبلىسىڭىز بولمايدۇ. سىز ئۇنى ئەيىبلىسىڭىز، ئېرىڭىزنىڭ سۆيگۈسىگە ئېرىشەلمەيسىز. ئەگەر سىز يۇقىرىقى گەپنى، «ئامرىقىم، سىز بۈگۈن ئىشتىن كېچىكىپ قايتىپ كەلدىڭىز. ئەمما ماڭا تېلېفونمۇ قىلىپ قويمىدىڭىز. مەن سىزدىن بەك ئەنسىرەپ كەتتىم» دېسىڭىز، ئېرىڭىز ھەر قېتىم ئىشتىن كېچىكىپ قالغاندا سىزگە چوقۇم تېلېفون قىلىدۇ. يەنى بۇ يەردە سىز سەن ياكى سىز دېگەن سۆزنى ئىشلەتمەي، ئۇنىڭ ئورنىغا مەن دېگەن سۆزنى ئىشلەتسىڭىز، مەن سىزدىن ئەنسىرەپ قالدىم، مەن سىزنىڭ نەگە كەتكەنلىكىڭىزنى بىلەلمەي قالدىم، مەن سىزدىن ئەنسىرەپ نېمە قىلىشنى بىلەلمەي قالدىم. مۇشۇنداق سۆزلەرنى ئىشلەتسىڭىز، ئېرىڭىز سىزدىن ناھايىتى رازى بولىدۇ، سىزدىن سۆيۈنىدۇ ھەمدە سىز ئۈچۈن ئاسماندىكى ئاينى يۇلۇپ ئەكېلىپ بېرىشكىمۇ تەييار بولىدۇ. بەزىدە ئېرىڭىز سىزگە قوپاللىق قىلىپ سالىدۇ. شۇنداق ۋاقىتتا سىز، سىز مانى دېدىڭىز، سىز ئانى دەپ ماڭا قوپاللىق قىلدىڭىز دېمەي، سىزنىڭ ماۋۇ، ماۋۇ گەپلىرىڭىز مېنىڭ كۆڭلۈمنى ئاغرىتتى دەڭ. شۇنداق قىلسىڭىز، ئېرىڭىز مەن ئۇنىڭغا راستلا ئورۇنسىزلىق قىلىپتىمەن، ئۇنداق قىلمىسام بوپتىكەن دەپ، ئۆزى بىر گۇناھ ئۆتكۈزگەنلىك ھېسسىياتىغا كېلىدۇ، قىلغان ئىشقا پۇشايمان قىلىدۇ. ئېرىڭىزنى تەنقىدلىسىڭىز ياكى ئەيىبلىسىڭىز، ئۇ ھەرگىزمۇ ئۆزىنى گۇناھ قىلغاندەك ھېس قىلمايدۇ. ئېرىڭىزنى بىر ئەردەك ھېسسىياتقا ئىگە قىلىش ئۈچۈن سىز چوقۇم بىر ئايال كىشىدەك رول ئېلىشىڭىز زۆرۈر. بەشىنچى، ھەرگىز باشقىلارنىڭ ئالدىدا ئېرىڭىزنى چۈشۈرمەڭ. ھەرگىز باشقىلارنىڭ ئالدىدا ئېرىڭىزنىڭ ئەرلىك غۇرۇرىنى چۈشۈرىدىغان ۋە ئېرىڭىزنىڭ قابىلىيىتىنى كەمسىتىدىغان گەپ-سۆز ياكى چاقچاقلارنى قىلماڭ. بۇنداق ئىشلاردىن قەتئىي ساقلىنىڭ. ئۇنداق ئىشلار ھەممە ۋاقىتتا ناھايىتىمۇ زىيانلىق. ئەرلەر ئايالىنىڭ ئۆزلىرىنى باشقىلارنىڭ ئالدىدا چۈشۈرۈشىنى قەتئىي ياقتۇرمايدۇ. ئۇنداق ئىش ئېرىڭىزدە ھېچقانداق ئىجابىي نەتىجە ئېلىپ كەلمەيدۇ. سىز ئېرىڭىزنىڭ باشقىلارنىڭ ئالدىدا ئۆز تۇرقىڭىزنى كەمسىتىشىنى ياقتۇرمايسىز. ئېرىڭىزنىڭ باشقىلارغا «خوتۇنۇم ئالدىنقى بايرام جەريانىدا جىق يەۋېلىپ بىر ئاز سەمرىپ كەتتى» دېيىشىنى ياخشى كۆرەمسىز؟ ياخشى كۆرمەيسىز. ئەرلەرنىڭ غۇرۇرى ئاياللارنىڭكىدىن تېخىمۇ سەزگۈر كېلىدۇ. ئەگەر ئېرىڭىزنى بىرەر ئىشتا باشقىلارنىڭ ئالدىدا كەمسىتىدىكەنسىز، سىز ئۇنىڭ غۇرۇرىنى زەخىملەندۈرىسىز. ئۇنىڭ ئورنىغا باشقىلارنىڭ ئالدىدا ئېرىڭىزنى ماختاڭ، كېلەر قېتىم ئېرىڭىزنىڭ ئاتا-ئانىسى ئۆيىڭىزگە كەلگەندە، ئېرىڭىزنى ئۇلارنىڭ ئالدىدا ماختاڭ. ئۇلارنىڭ ئالدىدا «ئېرىم ئۆينى ناھايىتى رەتلىك تۇتىدۇ» دەڭ. شۇنداق قىلسىڭىز، ئېرىڭىزنىڭ ئاتا-ئانىسى كەتكەندىن كېيىن، ئېرىڭىز ئۆينى بۇرۇنقىدىن بەكرەك رەتلىك تۇتىدىغان بولۇپ كېتىدۇ. بۇ ئىجابىي رىغبەتلەندۈرۈش بولۇپ ھېسابلىنىدۇ. بىر ئەرگە ئۆزىنىڭ ئايالى ھۆرمەت قىلمايدىكەن، ئۇنىڭدىن باشقا ھېچ ھۆرمەت قىلمايدۇ. شۇڭلاشقا بۇنى ھەر بىر ئايال چوقۇم ئەستە تۇتۇشى كېرەك، قەدىرلىك قېرىنداشلار. ئەرلەرنىڭ ئاياللار توغرىلىق بىلىشكە تېگىشلىك مۇھىم ئىشلارنى ئۆتكەن شەنبە سۆزلىگەنتۇق. بۇ شەنبە ئاياللار بىلىشكە تېگىشلىك ئەرلەرگە ئائىت مۇھىم ئىشلارنى سۆزلەۋاتىمىز، ئوقۇۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى ئەرلەر ئايالىدىن خەۋەر ئالىدىغان قىلىپ يارىتىلغان. بۇ مەزمۇن جەمئىي 59-بەتتە تۈگەيدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. بۇنى بىز، ياق. 53-بەتتە تۈگەيدىكەن. ئۇندىن كېيىن پەرزەنتلەر بىلىشكە تېگىشلىك مۇھىم ئىشلارغا ئۆتىدىكەنمىز، جېنىم دوستلىرىم. بىراز كۈچەپ باقىلى، جېنىم دوستلار. ئىككىنچى، ئەرلەر ئايالىدىن خەۋەر ئالىدىغان قىلىپ يارىتىلغان. ئەرلەرنىڭ تەبىئىي خۇسۇسىيىتى ئايالىنى قوغداش. ئەرلەر ئايالىنى قوغداشنى ۋە ئائىلىسىنىڭ كېرەكلىك ئادىمى بولۇشىنى ئىستەيدۇ. بىزنىڭ دىنىمىزمۇ ئەرلەردىن ئايالىدىن خەۋەر ئېلىشنى تەلەپ قىلىدۇ. بۇ ئەھۋال ئەرلەرنىڭ تەبىئىي خاراكتېرىگە ماس كېلىدۇ. شۇڭلاشقا ئەرلەر ئايالى ۋە ئائىلىسىدىن خەۋەر ئالالىسا، غەلىبە قازانغانلىق تۇيغۇسىغا ۋە ئۆزىدىن پەخىرلىنىش ھېسسىياتىغا ئېرىشىدۇ. ئەرلەر ئايالىنى ئۆزىگە بېقىندى قىلىشنى، ئائىلىسىنى ئېھتىياجلىق نەرسە بىلەن تەمىن ئېتىشنى ۋە ئائىلىسىنى يۆلەپ تۇرۇشنى ئىستەيدۇ. شۇڭلاشقا ئەر كىشى بولۇشنىڭ بىر سىمۋولى ئائىلىسى ئۈچۈن قاتتىق تىرىشىپ ئىشلەشتىن ئىبارەت. بەزى ئاياللار، «سەن ھەر كۈنى بەك ئۇزۇن ئىشلەپ كېتىۋاتىسەن، ئۆيدە ئانچە تۇرمايۋاتىسەن، ئۆي بىلەن ئانچە كارىڭ بولمايۋاتىدۇ، ئۆيگە ئازراقمۇ كۆيۈنمەيۋاتىسەن» دەپ ئېرىدىن نارازى بولىدۇ. ئەمەلىيەتتە ئېرىڭىز ئائىلىگە كۆيگەنلىكى ئۈچۈن قاتتىق ئىشلەيدۇ، ھەرگىزمۇ ئائىلىسىگە كۆيمىگەنلىكى ئۈچۈن ئەمەس. ئېرىڭىز ئائىلىسىنى ياخشىراق بېقىش، خىزمەت ئورنىدا يۇقىرىراق ئورۇنغا كۆتۈرۈلۈش ئۈچۈن ئاشۇنداق قاتتىق ئىشلەيدۇ. ئېرىڭىز ئائىلىنىڭ ئىقتىسادىي ئېھتىياجىنىڭ ھۆددىسىدىن تولۇق چىقىش ئارقىلىق سىزگە ۋە ئائىلىگە بولغان مۇھەببىتىنى نامايان قىلىدۇ. لېكىن ئاياللار كۆپىنچە ۋاقىتلاردا ئېرىنىڭ قاتتىق تىرىشىپ ئىشلىشىنىڭ ئۆزى ۋە ئۇنىڭ ئايالى ۋە ئائىلىسىگە بولغان مۇھەببىتى، ئائىلىسىگە بولغان مۇھەببىتى ئىكەنلىكىنى تولۇق چۈشىنىپ يېتەلمەيدۇ. ئەرلەر ئائىلىنىڭ كەلگۈسىدىكى ئىقتىسادىي ئەھۋالى ئۈستىدە كۆپرەك ئويلىنىدۇ. ئەرلەرنىڭ كۆپرەك ئويلايدىغىنى تۆۋەندىكىدەك سوئاللارنىڭ جاۋابى. ئائىلىنىڭ ئىقتىسادىي كەلگۈسىدە قانداق بولىدۇ؟ مەن ئۆلۈپ كەتسەم، ئايالىم ۋە بالىلىرىم قانداق قىلىدۇ؟ ئائىلىمىزنىڭ ئىقتىسادى يەنە 10 يىلدىن كېيىن قانداق بولىدۇ؟ بالىمىز ئالىي مەكتەپكە كىرگەندە ئۇنىڭ ئوقۇش پۇلىنى قانداق ھەل قىلىمىز؟ ئاياللار ئۇزۇن مۇددەتلىك ئەر-ئاياللىق مۇناسىۋىتى ئۈستىدە كۆپرەك ئويلىنىدۇ. ئائىلىسىنىڭ ئىقتىسادى ئۇنچىۋالا ناچار ئەمەس. ئاياللار ئىقتىساد ئۈستىدە ئۇنچىۋالا كۆپ ئويلىنىپ كەتمەيدۇ. ئەرلەر يەنە 20-30 يىلدىن كېيىنمۇ ئائىلىسىدە يېتەرلىك ئىقتىساد بار بولۇش، بالىلىرىنى ئالىي مەكتەپتە ئوقۇتىدىغانغا پۇلى بار بولۇش مەسىلىلىرى ئۈستىدە ئويلايدۇ. ئاياللار بولسا ئېرىنى داۋاملىق ئۆزىگە جەلپ قىلىپ تۇرۇش، يەنە 10-20 يىل ئۆتكەن ۋاقىتتىمۇ ئېرىنىڭ ئۆزىگە بولغان مۇھەببىتىنى نورمال ساقلاپ قېلىش ئىشلىرى ئۈستىدە ئويلىنىدۇ. بۇ دېگەنلىك ھەرگىزمۇ ئەرلەر ئايالى ۋە ئائىلىسى بىلەن كارى بولماي، ئۆلگۈچە ئىشلىشى كېرەك دېگەنلىك ئەمەس. بۇ يەردە دېمەكچى بولغان گەپ، ئاياللار ئەرلەرنىڭ قاتتىق ئىشلىشىدىكى يېتەكچى ئىدىيىنى توغرا چۈشىنىش كېرەك دېگەنلىكتىن ئىبارەت. قەدىرلىك قېرىنداشلار، داۋامى. ئەگەر ئاياللار ئېرىنىڭ قاتتىق ئىشلىشىگە قارىتا داۋاملىق نارازى بولۇۋېرىدىكەن، ئېرىنى زېرىكتۈرۈپ، ھەتتا ئېرىنى رەنجىتىپ قويىدۇ. چۈنكى ئەرلەرنىڭ نەزىرىدە بۇ ئىشلارنىڭ ھەممىسى ئايالى ئۈچۈن قىلىنغان. ئەمما ئايالنىڭ نەزىرىدە بۇ ئىشنىڭ ئۆزى بىلەن ئانچە-مۇنچە، ئانچە بەك مۇناسىۋىتى يوق. شۇنىڭ بىلەن ئەر-ئايال ئىككىيلەننىڭ ئوتتۇرىسىدا ناھايىتى ئېغىر چۈشىنىلمەسلىك يۈز بېرىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەرلەر ئۈچۈن ئايالى ۋە ئائىلىسىمۇ ئۆزىنىڭ خىزمىتى بىلەن ئوخشاش دەرىجىدە مۇھىم. شۇڭلاشقا ئەرلەرمۇ بۇ نۇقتىنى ھەرگىز ئەستىن چىقىرىپ قويماسلىقى كېرەك. يەنە بىر نەرسە ئۈچۈن، يەنە بىر نەرسىنى قۇربان قىلىۋەتمەسلىكى كېرەك. ئاياللارمۇ مۇنداق بىر ئىشنى بىلىشى كېرەك. ئېرىڭىزنىڭ خىزمىتى ئۇنىڭ ئىككىنچى خوتۇنى ئەمەس. بۇ يەردە بىر خىل رىقابەت مەۋجۇت ئەمەس. ئېرىڭىزنىڭ قاتتىق ئىشلىشى پەقەت سىز ئۈچۈن، سىزنىڭ بالىلىرىڭىز ئۈچۈن ھەمدە سىز بىلەن بىر ئىناق ۋە يېقىن مۇناسىۋەتنى ساقلاپ قېلىش ئۈچۈن. ئەرلەر پۇل ئۈستىدە كۆپرەك غەم يەيدۇ، شۇڭلاشقا سىز ئېرىڭىزنى توغرا چۈشىنىڭ. ئۈچىنچى، جىنسىي مۇناسىۋەت ئەرلەرگە كۈچ-قۇۋۋەت ئاتا قىلىدۇ دېگەن مەزمۇن. تۆتىنچىسى، ئەرلەرنى ھەممە ئاياللار جەلپ قىلىدۇ. بەشىنچىسى، ئەرلەر ئۈچۈن رومانتىك مۇناسىۋەت دېگەن سۆز جىنسىي مۇناسىۋەت دېگەن سۆز بىلەن ئوخشاش. ئالتىنچى، چىرايلىق بولۇشقا ئىنتىلىشنىڭ ئۆزى بىر خىل گۈزەللىك. يەتتىنچى، ئەرلەرنىڭ ئۆڭكۈردىكى ۋاقتىغا ئېھتىياجى بار. قەدىرلىك قېرىنداشلار، شۇنداق قىلىپ كىتابنى شۇنداق مەزمۇنلار بىلەن بىرگە ئوقۇيدىكەنمىز. ۋاقتىمىزغا قاراپ باقايلى. يەنە 28 مىنۇت بوپتۇ. بۇنىڭغا يەنە 1 سائەت يەتمەيدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. 1 سائەت تۈگىمەيدىكەن. بۇنى بىز ئىككى بۆلۈمگە بۆلۈپ ئالساق بولغۇدەك ھەممە. يېزىپ قويدۇم. بەلكىم كۆرۈنگەن بولۇشى مۇمكىن. ھەمدە ئۈچىنچى، جىنسىي مۇناسىۋەت ئەرلەرگە كۈچ-قۇۋۋەت ئاتا قىلىدۇ دېگەن مەزمۇنكەن. بۇلارنى كۆرۈپ بولغاندىن كېيىن، قالغان مەزمۇننى كېلەركى سائەت كۆرەرمىز، جېنىم دوستلار. ئۈچىنچى، جىنسىي مۇناسىۋەت ئەرلەرگە كۈچ-قۇۋۋەت ئاتا قىلىدۇ. ئەر-ئاياللىق جىنسىي مۇناسىۋەت ياخشى بولغاندا، ئەرلەر يېڭى كۈچ-قۇۋۋەتكە ئېرىشىدۇ. ئەرلەرنىڭ جىنسىي مۇناسىۋەت مەخلۇقلىرى ئىكەنلىكى ھەممىگە ئايان. دۇنيانىڭ ھەممە يېرىدە بارلىق ئەرلەر ئورتاق ھالدا ئىپادىلەيدىغان نارازىلىق ئايالىنىڭ ئۆزىگە جىنسىي مۇناسىۋەت پۇرسىتىنى يېتەرلىك دەرىجىدە بەرمىگەنلىكى. بۇ خىل ئەھۋال ھەممە مىللەت، ھەممە دىن ۋە ھەممە مەدەنىيەتلەردە ئوخشاش دەرىجىدە مەۋجۇت. ئاياللار جىنسىي مۇناسىۋەتنىڭ ئەرلەر ئۈچۈن بىر خىل بىيولوگىيەلىك زۆرۈرىيەت ئىكەنلىكىنى تولۇق چۈشىنىپ يېتەلمەيدۇ. ئەرلەرنىڭ جىنسىي مۇناسىۋەتكە بولغان ئېھتىياجى يېمەكلىك، ئىچىملىك ۋە ئۇخلاش قاتارلىقلارغا بولغان ئېھتىياجى بىلەن ئوخشاش ئەمەس. ئەرلەرنىڭ جىنسىي مۇناسىۋەت تۇرمۇشى ئوڭۇشلۇق ماڭمايدىكەن، ئۇلار ئاسانلا تېلىكىدىغان، ئاسانلا ئايالىدىن قۇسۇر ئىزدەيدىغان ۋە ئايالى بىلەن ئۇرۇشقىلى ئاران تۇرىدىغان بولۇپ قالىدۇ. بۇنىڭ سەۋەبى جىنسىي مۇناسىۋەت ئەرلەرنىڭ ھېسسىيات قۇلۇپىسىنى ئاچىدىغان ئاچقۇچ. ئەرلەر جىنسىي مۇناسىۋەتتە قانائەت ھېس قىلغاندىلا، ئاندىن ئۆزىدە بىر ئەردەك تۇيغۇ ۋۇجۇدقا كەلتۈرەلەيدۇ. پەقەت شۇ چاغدىلا ئايالى سادىر قىلغان ھەرقانداق كەمچىلىك، يېتەرسىزلىكلەرنى ئەپۇ قىلىۋېتىدۇ. ئەرلەر ئايالى بىلەن بولغان جىنسىي مۇناسىۋەت تۇرمۇشىدا قانائەت ھېس قىلالمايدىكەن، ئايالى سادىر قىلغان ۋە ئۆزى ئويلاپ تاپقان خاتالىقلارنىڭ ھېچقايسىسىنى ئەپۇ قىلىۋېتەلمەيدۇ. جىنسىي مۇناسىۋەت ئەرلەرگە ئايالنىڭ مۇھەببىتىنى ھېس قىلدۇرىدۇ. شۇنىڭ بىلەن ئەرلەر ئايالىغا بۇرۇنقىدىنمۇ كۈچلۈك سۆيگۈ بېرىدىغان بولىدۇ. ئەرلەر جىنسىي مۇناسىۋەت تۇرمۇشىدا قانائەت ھاسىل قىلغاندا، ئۆزىنى دۇنيادىكى ھەرقانداق ئىشنى قىلىۋېتىشكە تەييار بولغاندەك ھېس قىلىدۇ. ئەرلەر جىنسىي مۇناسىۋەت ئارقىلىق ئۆزىدە بىر ئەرگە لايىق جىسمانىي كۈچ بارلىقىنى ھەقىقىي تۈردە ھېس قىلىدۇ، ئۆزىنىڭ ئەرلىكىنى ھەقىقىي تۈردە ھېس قىلىدۇ. ئاياللار ئېرىگە يېتەرلىك دەرىجىدىكى جىنسىي مۇناسىۋەت پۇرسەتلىرىنى يارىتىپ بېرىپ، ئېرىنىڭ مۇناسىۋەتكە بولغان ئېھتىياجىنى تولۇق قاندۇرۇپ تۇرىدىكەن، ئۇنىڭ ئېرى ئۆزىنى بىر تولۇق ئەردەك ھېس قىلىپ، ئۆزىدە باشقا قۇدرەت، كۈچ-قۇدرەتكە ئىگە بولىدۇ. شۇنىڭ بىلەن ئۆزىدە پۈتۈن دۇنيانى ئۆزىگە بويسۇندۇرالايدىغان بىر خىل ئىرادە ھاسىل قىلىدۇ. ناھايىتى زور دەرىجىدە خۇشاللىق ۋە رازىلىققا ئىگە بولۇپ، تۇرمۇشتىكى نۇرغۇن غەم-ئەندىشىلەرنى ۋە كۆڭۈلسىزلىكلەرنى ئۇنتۇلۇپ كېتەلەيدۇ. ئەگەر ئۇنىڭ ئەكسىچە جىنسىي مۇناسىۋەتتە ئايال كىشى ئېرىنى رەت قىلىدىكەن، ئۇ ھالدا ئەر، مەن ئۆزۈمنىڭ خوتۇنىغىمۇ بىر ئەر بولالمىسام، قانداقمۇ باشقا دۇنياغا بىر ئەر بولالاي دەپ ئويلايدۇ. ئاياللارنىڭ جىنسىي مۇناسىۋەتتە ئېرىنى رەت قىلىشى ئەرلەرنىڭ ئىرادىسىنى سۇندۇرىدىغان ئەڭ كۈچلۈك ئامىل بولۇپ ھېسابلىنىدۇ. شۇڭلاشقا بىزنىڭ دىنىمىزدا بىر ئايالنىڭ جىنسىي مۇناسىۋەتتە ئېرىنى رەت قىلىشى چەكلەنگەن. بۇ يەردىكى رەت قىلىش ئېرىنىڭ ئەرلىكىنى رەت قىلىش بولۇپ قالىدۇ. بۇنداق رەت قىلىش بىر ئايالنىڭ ئېرىگە قىلغان ئەڭ چوڭ ھۆرمەتسىزلىكى بولۇپ ھېسابلىنىدۇ. چۈشكۈنلىشىش كېسىلىگە گىرىپتار بولۇپ قالغان ئەرلەرنىڭ خېلى كۆپى ئايالىنىڭ جىنسىي مۇناسىۋەتتە ئۆزىنى رەت قىلىشى تۈپەيلىدىن شۇنداق بولىدۇ. ئەمما ئاياللار جىنسىي مۇناسىۋەتنى رەت قىلىش ئېرىنىڭ تۇرمۇشىدا قانچىلىك ئېغىر كىرىزىس پەيدا قىلىدىغانلىقىنى چۈشىنىپ يېتەلمەيدۇ. ئەرلەر ئۆزىدىكى جىنسىي مۇناسىۋەت بىلەن مۇناسىۋەتلىك مەسىلىلەرنى بىر قۇتىنىڭ ئىچىگە قاچىلاپ ماڭىدۇ. ئۇلار ئۆزلىرىدىكى ئانداق مەسىلىلەر ھەققىدە ئاسانلىقچە باشقىلار بىلەن پاراڭلاشمايدۇ. شۇڭلاشقا ئاياللار ئېرى بىلەن بولغان مۇناسىۋەتنىڭ نېمە ئۈچۈن ناچارلىشىشقا قاراپ كېتىۋاتقانلىقىنى چۈشىنەلمەي قالىدۇ. ئەرلەر ئۈچۈن ئايالى بىلەن بولغان جىنسىي مۇناسىۋەت نورمال داۋاملاشماي، بىر ئېغىر مەسىلىگە ئايلىنىپ قالىدىكەن. بەزى ئەرلەر ناھايىتى تېزلا ئاجرىشىپ كېتىدۇ. جىنسىي مۇناسىۋەت نورمال داۋاملاشمايدىكەن. ئەرلەر داۋاملىق ئايالىدىن قۇسۇر ئىزدەيدىغان بولۇپ قالىدۇ. ئايالى سادىر قىلغان ھەر بىر مەسىلە ئېرىگە 10 ھەسسە ياكى 100 ھەسسە ئېغىر مەسىلە بولۇپ كۆرۈنىدۇ. بەزىدە ئەرلەر ئايالىنىڭ مەسىلىسىنى ئۆزى ئويدۇرۇپ چىقىرىدۇ. ئۇنىڭ ئەكسىچە، ئەگەر ئۇ مۇناسىۋەت جايىدا ماڭىدىكەن، ئەرلەر ئايالىنىڭ باشقا نۇرغۇن يېتەرسىزلىكلىرىگە، مەسىلەن، تەمسىز تاماق، ۋاقتىدا يۇيۇلمىغان كىر ۋە قالايمىقان تۇتۇلغان ئۆي قاتارلىقلارغا ئازراقمۇ پەرۋا قىلمايدۇ. شۇڭلاشقا ئاياللار ئېرىنىڭ جىنسىي مۇناسىۋەتكە بولغان ئېھتىياجى يالغۇز بىيولوگىيەلىك ئېھتىياجلا بولۇپ قالماستىن، ئۇ يەنە پسىخولوگىيەلىك ئېھتىياج ئىكەنلىكىنى تولۇق چۈشىنىپ يېتىشى كېرەك. بۇ ئەھۋال ھازىرقى زامان پسىخولوگىيە ئىلمىدە تولۇق جەزملەشتۈرۈلگەن. ئېرىنىڭ جىنسىي مۇناسىۋەتكە بولغان تەلىپىنى رەت قىلىش ئاياللارنىڭ مەن ئۈچۈن سەن بىر ئەمەس، مەن ئۈچۈن سەن بىر ئەر بولۇشقا سالاھىيىتىڭ توشمايدۇ دېگىنى بىلەن ئوخشاش. ئەگەر ئېرىڭىز سىزگە بىر ئەر بولالمىسا، ئۇ قانداقمۇ باشقا دۇنيا ئۈچۈن بىر ئەر بولالىسۇن. قەدىرلىك قېرىنداشلار، ئەرلەرنى ھەممە ئاياللار جەلپ قىلىدۇ دېگەن مەزمۇنكەن. بۇنى بىز كېيىنكى سائەتلىك دەرسلەردە بىرلىكتە ئۆگىنىدىكەنمىز. جېنىم دوستلار، ۋاقىت قاراپ باقايلى. يەنە 35 مىنۇت ئۆتەپتۇ. يەنە كېلەر سائەتلىك دەرسىمىزدە بىر كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ھەممىڭلارنىڭكى رامىزان روزىسى قوبۇل بولسۇن.